موسیقی به همراه دپرسیون کدام رابطه داره؟ از این معلوم میشه که شما ذهن در کنترل خودتان نیست. ذهن شما را کسی دیگه در کنترل گرفته که موسیقی. زیاد چیزا ما میفهم حرام است. لیکن بعضی رو میکنیم. و به خود به منطق جور میکنیم و منطق بسیار قوی است. این کسانی در موسیقی, موسیقی غرق هستند، حس نمیکنند خرابی از این. او حس نمیکنند که چقدر مضر از بر شما. السلام علیکم و رحمت الله و برکاتو به حکم پادکست خوش آمدین حکم پادکست شما میتونین که در فیسبوک قمر انسود یوتیوب و ساند کلاد بشنوین امروز یک دوست ما مهمانم است در حکم پادکست و بحث میکنیم سر میوزیک که میوزیک از نگاه اسلام، ساینس و اجتماع چون اکثر مردم میگن که میوزیک روح زندگی است روح نفس است روح قلب است اول ببینیم که واقعاً هست یا نیسته کریم الله جاش خوشحالید السلام علیکم و رحمت الله و برکات خوش دمش مورا زدید دیدم مو یک تشکر خاص از قمر انسټیټیوټ که مورا وخت و اومده میچ بحثه سالم بالای انکه مسقى از د اسلام شتورس ان شاء الله که دوام ته مينو ان شاء الله خب مسد اوپننګ ما گفتم که اکثر مردوم فکر میکنن که مسقی د اسلام هیڅ یعنی کوم ویلیو نداره یا د باره اسلام د قران او د سنت چیز دا بولش نه ګفته شده او په همره میډیا او ټیکنالوژي او ټلویزیون یو چیز بسیار عادي شوه په خصوصا په همره سمارټ فون او هر ان تقریبا زیات مردم د افغانستان میوزیک مشنون اگر رستوران بوري میوزیک زموتر بوري میوزیک حتی په شوري رستوران تا میوزیک بسیار بلند پلی مکن تا مردم کاستمر داخله ماغازه شون د بس ميري خوب ایره وګه م سقط واقع اسلام حرامه ام اولا نی اول باید بهتره س کی ر وګه ام که ما عالم ناستم مفتي ناستم فقط به حیثیت یک برادر مسلمان میخم چیزی کی یاد دارم و چیزی ر کی میفهمم با برادر مسلمان دغه خود انتقال بتمر ان شاء الله پیش از این کی بالا دې صحبت کړم کی اسلام د باره موسیقي چی ګفته بهتره س کی باز موضوعات دیگر اول ما شما صحبت وکونیم با بالاځو کی الله متعال خالق است که همه موجودات جهان هستی را آفریده و او از هر نقطه از موجودات بهتر آغاز چون خالق است ما شما مخلوق هستیم او میفهمه که با ما انسان‌ها چی بهتر است چی خوب است چی بد است ما کی هستیم که دوباره زو غب بزنم که بر ما انسان‌ها چی است چون قانون ما مسلمانانه الهی است پس بر ما شما قانون الله متعال تعیین میکنه و تعیین کرده مم. <مصال> بطور مثال اگر ما شما یک ربات بسازیم چونکو خود ما سا ربات ساختیم از نقطه نقطه و از همه چیزا زی ربات ما شما بهتر راګویم و نسبت به ربات ربات خو ربات است بله و ما میفهمیم کی چی چیزها بویس مېشه کی ای ربات زو د استهلاك شوه صحیح است امی ته الله متعال موږ ما خلق کړا او او بهتر از ما به وجود ما بهتر میفهمه کی چی به وجود ما خوب است و چی بد است باليوم. چی صحیح است چی نه است وبسیار چې څه اوس کې مو شمو ظاهرا بر مو شمو بسیار خوب معلوم مشه <متصفح> اما اگر به عمق موضوع زو داخل شویم <متصفح> باز ما وو وخت مفهمی کی بسیار موضوع بسیار بسیار به وجود انسان zarar میرسان <متصفح> یا ظاهری یا باطنی <متصفح> دغه اگر برسم بالا موضوع کې موسیقي در اسلام حرام است و یا نه است قسمه اول گفتم مفتي نيستيم نه نه ما فقط با هيس برادر مسلمان بحث ميكنيم او شما مم. والله متعال قسمه کې دا سوره قاف آيه 16 ميفرمایا ونحن اقرب الیه من حبل الوريد مكن من ازر شارگ كردن شما بر شما نزديك تر است <applause> وقتي اوقدر بر ما نزديك است پس ما کی استيم چې دبرې قوانين خود ما بر خود ما قانون ميسازيم مون ميمنيم چې الله متعال بر ما ش قانون وسازه ده اگر دربار در, در موسیقی صحبت بکنیم قرآن عظیمشان وضاحتا و یا صریحتا در باری موسیقی یاداوری نکرده و از موسیقی نام برده نشده اما بعضې اشارات به موسیقی شده و برعکس در اهادیث نبوی و اهادیث شریف بسیاري کثیر از اهادیث وجود داره که موسیقی ره حرام خطاب داه پس ان که ما میم سر یک یک بحث چون این سوال باید از شما شه به خاطر شما از جایی که ما خبر دارم پیش در مصرف بودین و این دو میتونن ببینن با اون گیتار و گپا اگر سرزو کمی روشنایی بندازین که چرا علاقه دین چا پیش از ما بگیم که لی چرا حرام است ګابیاس کې هدايت در دست الله بشک الله مته اما باز چیزاست کې واسيله مې چې جزو واسيله یکی واسيله را مو متنبوم کې تحقیق است مطالعه است جستجو بود جستجو است کسان باید جستجو کنا مطالعه وکنه او بفهمم کې اگر مسلمان استم میروسی مسلمان نه وښیم باید مطالعه وکنه کې اسلام چی وفته هر عمل کې چې در دنیا انجام مې ته باید بفهمم کې از دید اسلام او قران او حديث سره یوه دفعه نگاه بیاندازیم که آیا قرآن بر ازو چی میگه حدیث بر چی میگه و ما هم بله مثل بیشتر از جوانان از ای وقت خودم هم مشغول موسیقی بودم کدام سال بود سال 2011 2014 خب در این وقت دیگه خودم مانند بسیاری از جوانان موسیقی میشنیدم میخواندم و از برکات الله و شکر الحمدلله که زیات به نقطه عمیق و پیش نرفتم امو زیاترین وختم 24 ساعت وختم د شنیدن موسیقي وو در خواندن موسیقي بود که به فضل الله خوب شو کی ازي را د توبه کار دم و نه خواستم دغه را را ایدمه وتم بخت رازي کې قسمه کې پښتر گفتم کې اسلام بر ما همې چيزې مي آموزانه او ما هم بمطالع احاديث او قران ازي مشان مفهميدم کې موسيقي در دين مubin اسلام کې جاي نه وره دا جيڪ پوينټز اکثر مردم احساس ميكنه ومي فهمم وا ايمين تو دي هاس ما اکثر از خود مي سوال мекуنم ما کې مي فهمم چې ته میفهمم که چیزی که میفهمم درست است یعنی به این یعنی چطور میفهمم چیزی که میفهمم میفهمم به این معنی چیزی اگر ما فکر میکنیم که موسیقی درست است خود چطور میفهمی درست است یا میگی کار با ما درست چطور میفهمی همیشه فرقان قرآن فرقان است ما بین به قرآن واحد کلام یک کتاب کلام میتونه دو بحثش کلام مثل فلسفه و چیزا همچون گفتم میتونه شوه واحد کلام دفدبدون دم سوال قبلناندثمانا جستجو کردیم دیگه حتن آیه ای که مستقیم مسکی از, بالی. از اون نام برده شده باشه وجود نداره خب اما بعضی از دلایلی که حالا ما بر شما ان شاء الله یک یک میگم به طور نوبه که ان شاء که اون ذهن آماده از شوا که گپ قبول بلی بلی. نقطه نقطه ا義 بکنه اگر ما شما مستقیم بالازی بگیم که حرام است و یا بگیم باز ذهن قبول نمیکنه بره بله بله پس نقطه به نقطه میرسیم که تا ذهن آماده از شوا این یک پوینت است که زیاد چیزا ما میفهم حرام است لیکن بوز همو ر میکنئ وا به خود به منطق جور میکنه او منطق بسیار قوي یی موضوع د نن من قبول درم چې و مردم باید سر ذ فکر کنن چې اصلا ذهن موس ذهن موس استمایز نگی موس چې یی چیزی کې حرام بشه و ما حرام نشه مې چیزی کې حلال و ما حلال نشه میده یی نیس کې یات قران سره ما به خوب پيش بر ان شاء الله بله واقعا ایته باسکه قسمی خودتم بهتر میفهمی الله متعال وقتی که بعض قدرت ها رو به ابلیس میتا و باز ابلیس میگه که قسم میخوره که ما چیزهای بده با بنی آدم بسیار خوب جلوه میتم بله که از جمله میتونیم بگویم که موسیقی هم است اگه متوجه باشیم فعلا زیاد مردم بگوی که موسیقی میگه که چی ضرر داره چی است ما خود کدام خرابیش نگیدیم دلیلش چی هست دلیلش اینمی است که ابلیس به رزوا اینمی رو بسیار خوب جلوه داده زیبا ساخته <مده> چیزهای باطل برشان زیبا ساخته <مده> <مده> اینمی باعث میشه که مردم بیشترشان اونمو از ابلیس اطاعت میکنن شیطان اطاعت میکنن و گمراه میشن اول اگر ما شما صحبت بکنیم هر عملی که انسان غافل از الله متعال روز قیامت اخیرات بسازه او عمل حرام است بیره همه ما میفهمیم قسمک ده سوره حشر آیه 19 الله متعال میفرمایه کی مون دکاسه نه باشه کی الله را به فراموشی گرفته بله بله ایتواخ روس الله متعال په روز رستاخیز الله متعال یاره باز به فراموشی ولتکونو کلذین رسول الله فعن سهم انفسهم اولایکم الفاسقون بله ته بهینه سوب اگمو شما متوجی شوم فعلا بشتر موسیقي ها اکثریت موسیقي ته متنه کوم کی به تاور کل موسیقي انسان غافل از الله متعال روز رستاخیز و قیامت میسازه و همه مشغول جوان خواسته کل مج... 24 ساعت ته زندگی زیاده نمید شنیدنه موسیقي امگزاره پس بیني څوب مې ته نن بوګم کې موسيقي انسان غافل از الله متعال احساسه و روز رستاخيز و دومي کې الله متعال د سوري لقمان ايه 6 می فرمایه کې خود نا اتمن مطالعه کړی مې یشتری الله والحدیث دغه بیني حسابه که مو شما متوجه شوم فعلا زتار جوانو پول خدا وقت خدا هر سر موسيقې خرج کړم يرن او کأي معلومات نه کومه د چني نشخص نه باشه خاطر دې چې خرج کولدن زمان پول هر چی چې له وحي او حدیثه صحابه سره بلې او کومه له بچنې چیزها حرامه ده ګنې په دې حساب میتونیم وګوم چې ایا که مو شمو منطقي با هم سوهبت وکونیم وګوم چې آیا فائدې موسيقې چیست چی فایده دارد بدون شک بدون ضرر داشته باشه اگه او ضرر ساینس و دیگه چیزا را یک طرف وانه خرج کردن پول در مقابل چیزی ما پول خرج میکنیم اکثر مردم میگن که هیت... ما از اینترنت دانلود میکنیم چه پول خرج نمیکنیم اما اگر ما متوجه باشیم اینترنت با چی فعال میکنی خب میتونه وایفای دفتر باشه او از چی فعال میکنه دوباره اگر ما منشاش ببینیم توسط پول است و دیگه خیر پول یک طرف بان در باره صحبت نمیکنیم آیا وقت مزایی نمیشه؟ چرا نه؟ و الله میګم چې دا روزر قیامت از وخت از ما پرسون میشم او وخت بزیاور چیز مهمه واست ولا اثر الله متعال ولا وخت تاساب میخره یي بزیاور اک چیز مهمه است بس بهتره است که ما وخت خود د یەک د مورای خدمت اسلام وګزارم قسمه کې شکر الحمدلله شما مزاک الله یەک پوینټ د می سور لقمان سور نمبر 31 سو کا نمبر 6 لحو الحدیث دی اصلن ای درایک به میوزیک است ای آیډ ډایریکټلی به میوزیک باس میکنه اگر شما بخوانين ام بي صحابي عالم بوت كله صحابه علماء نه بودند mm -hmm. ابن عباس رضي الله عنه ابن عباس مې کې هیڅ آيات قران نه دي چې من نه فهمم چیرې نازل شوه او په خاطر چی اي مې ګه په الله قسم مې كنې اي هات په خاطرې میوزیک اس mm -hmm. مجاهد د تفسير خود nonEmpty شک اد کوي هات په میوزیک اس ابن كثير مې کې ايات د بادي میوزیک اس وا عبد الله بن مسعود عبد الله بن عمر عبد الله بن او او عبد الله بن عباس گفتم حتا چا عبد الله دغه به راضی سن کی ای عادت د باري میوزیک اس وا علماء میتونكن لیست کونیم امام حسن البصری میگی د ای عادت د باري میوزیک اس چیز جالب چیستم ما سیر میخواندم و د سیرا مخ قصامت کی کدا موخیت نازل شوت شان نزول بل ای بسیار جالب است کله مخیا نازل شوت کوم وخت کې رسول الله صلی الله علیه وسلم د 8م سال اسلام بود وای میرف په مکه دعوت میکد دعوت ته هغه حد مردوم زیات اسلامه قبول کده بدن وا ابو لهب کوشش میکا چې ته وته نن کینه را کومه جه کې دعوت میکد مردوم میرو کې نوذ بالله چا چات میګا مردوم اجستاک نه فکر شونچ دی ګورم انادر بن حارث ما دا, دا بل ما مخاطب هارس bale bale e raft ba roman wa persia wa zuja tariqa na shando chhto mituning ma mardam entertain kunim wa zana ort zana ort ke bara sonasha bar pul bida wa music jorkan ta mardam tawajjo shan taraf music shawa wa az allah wa rasulish ba ghamas dur shawa wa az mardam misli um da muart سر نو مې خو هم دوستان زیاتوم رفت فلال کزونه ای مسله یاد گرفتونه به شما شو د پرژن رومن و ای ا دوخ نازل شوت ګن کسنیکه مردوم مې بلن دور از الله ورسول از حق و پول میدان سر له حدیث یانه ګپ شایطان چی جالب اس نمبر 1 کلو علماء بشمولیکه ما ذکر کړم ابن عباس ک علمو صحابه بود قسم میخره او قسم می خورم ودیم الله رسول الله سبحانه وتعالى محمد صلى الله عليه وسلم به دوه کړه بود چې يا الله به یې ال می قران بده نمبر 1 به دوه شوه دا نمبر 2 قسم میکنه چې هیڅ آيات قران نیس چې من افهمم چې بک چی نازل شوه او چرې نازل شوه او و میګی دا باري ميوزک است به شمول دیګا سي ابد الله او نام میګان وا ابن كثير د تفسیر خود نمشتا میکنه چې ای همچند باري ميوزک است mm. تفسیر مجاهد و حتی اونا هم نمیشته میکنن تا باری میوزیک است و جالب چیز علما میگن که کدام وقت تفسیر مجاهد بر رسید دیگه هیچ چیز نیاز نداره بر قرآن مم. و اونا میگن دا باری میوزیک است خب به این کس گفته نمیتونه که قرآن دای بار چیز نگفته قرآن دا گفته و علما تفس... باز میتونیم بگیم چطور قرآن تفسیر میکنیم لیکن پوینت دا باری آیت سوری لقمان شش, شش بوده دیگه بله هدف ما نمی بود یعنی مستقیم نام و موسیقی نام آمد بله بله اما تلگرافی مسیج آمد برش خیر ببینی دیگه قسم خودت گفتی نظر بنا حارس دیگه ای کنیزارا می می گرفت بله بله بازی یارا می برد پالوی مسلمانا بله باز وار می گفت که آهنگ بخونه مم. می رقصون و آهنگ می مم. مم. باز مسلمانا را می گفت که حضرت محمد صلی شما را از اینی چیز محروم میکنه و شما را امر از... به نماز و روزه به جهاد میکنه مهم. صحیح است نه برعکس میگه که شما را از اینی چیزا محروم میسازه پس مردم به اینی دلیل در ادامه نمی آید باز مهم. میگه که مردم ها گمراه بله مردم ها گمراه میسازه مردم و نمی کار و اگر متوجه شیم فعلا در زمان فیلی ما هم اونم چیز هیچ تغییر نکرده مهم. هیچ فرق نه میکنه سابق اگر نظر بینه حارث بود mm -hmm. امروز مانند اونم کفر های دیگه استن که زن ها را میارن تولستت ها میرخصون ما جوانان گمراه ما دیگه برنامه داریم به نام افغان استار وا متاسفانه متاسفانه که افغان استار بوګن کی یک خیرش به جمی افغانستان چیست کوم خیر اورد ما 50 فیصد قربت داریم کوم غریب وکمک کده جمی افغانستان وکمک کده نسبتا از جامعه سنتی افغانستانه سرچپا معرفی میکنه به دیگه دنیا میبخشین پیش برین که ما به زیاد صحبت نکنم خب دیگه اگه خود ما متوجه قسمی که گفتم فعلا بیشتر کفار کس از طریق موسیقی وارد از هان جوانان میشن و جوانان را گمراه میسازن یا اینمی تکتیکا شیوت گفتن از حارس از بلد. نظر بین حارس وکړن صحیح اсне چنو و انمی کومیک ات یو هم دنباله شیطان استن قسمی ک نظر بین حارس از شیطان پیروی کرده امروز هم کی کفار از هار... از نظر بین حارس پیروی کرده و راهای شیطان یا میپایم دګه بونیس او محمومت اون بویم کی دګه بیني آی که په بشتر ذکر کردیم سوره لقمان آی 6 که جوان ها بیشتر پول خوده و وقت خدا خرچ چیز چیزهای بس مانده موسیقی میکنند ا دغه چورمه ته نن بوګم کې میزاد پرستی قوم پرستی و یا بوګم کې او مابحتر استم ته پاستاستي یا بېناستي ماباستکه ډیر ښه استه ماني او یا مګن کې اوزه فلاني مده اشارې کوي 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 خوچن چیتایون کین میساجی کونا درک چیز نه ممکن یی ممکن نشان میتنه ما زی بحث کردیم حرامش نه تقریبا خوب مردم واضح شد اینا به مردم بگو چطور میتونن اگر میوزیک مشنوان مثل خودت یا مصروف میوزیک هستن ازی چطور میتونن استپ بای استپ خدا دور کنن و به الله نزدیک شونن قزمه حضرت موسی سلام سلام نه امروز مریض است نه خیر باش نیست نه خیر چون سرده نه بله قسمی که حضرت موسی سلام خودش بیان میکنه که موسیقی جای قرآن در قلب میگیره بله اول باید ما شما تصمیم بگیریم وقتی تصمیم نگیری نمیشه سعی کو شرط توبه چی است که تو باید تصمیم بگیری دیگه او گناه را نکنی نیت داشته دیگه فعلا از همه چیز اولتر اشخاص و جوانان باید اول چی کنن توبه کنن و موسیقی را یک طرف اول سخت است میفهمم سخت چون این مانند یک عمل گشته اگر ما به فرض مثال به یک نفر که عمل داشته باشه برش بگیم که تو دیگه سیگریت نزن بر از اون مشکل است بسیار میگو مشکل است توان مشکل است چرا مشکل است به خاطر این مشکل است که شیطان تو در ذهن وسوسه میکنه بله بله صحیح است موزیک کیمیکال هم در ذهن جور میکنه یعنی یک پوینت میگیره بله دیگه این حساب موسیقی که از مانند یک عمل شده که او تو میخوای که باید تو تو بشنوی اما اول تصميم بگیری کی ایرو باید یک گوشه بونی مکچانو خیره بله بون و به قران رجو کو بله ار وخت کی مسخره از قلب کشیدی <متحدث> قران به جایز و وردی خود به خود رو باز میشه خب سټپ اول کی باید نیت کنی نیت وکنی دویم به قران گوش کنی از مزیک هم خودداری کو خودداری وکړو خود سومی اسکی وخت بودی <متحدث> و فعلا فرض مسال یک نفری کی در دریا غرق باشه او به سردی اپ نمیفهمه حس نمیکنه او چون در آب است نه بلی بلی آب. اما یک نفر که بیرون از آب باشه خشکه مم. او که با آب دست میکنه او میگه خوراک است دلیلش چی است او ده غرق شده در آب اگر اگه این مثال بیاریم به موسیقی کسانی که در موسیقی غرق هستن او حس نمیکنن خرابی زیرن او حس نمیکنن که چقدر مذر از بر شما اما اگر از او فاصله بگیرن مانند او شخصی که گفتم در خوشکس از اون فاصله بگیرن و بعد از او باد از چند وقت اگه موسیقی با گوششان برسه بعد بهتر حس میکنن که موسیقی چقدر وسوسه میکنه را با فرض مثال زیاتر اشعار م... موسیقی زمان ما شما با چیزهای رابطه های نامشروع دعوت میکنه بلی. و در حالی که الله متعال در سوری نسا میفرماید که و دوست پنهانی نگیره. بله یعنی زناکار و ود... دانسینگ کلشان مشوره میده آه... خیر بیبینی آه... با دانسینگ خودت گفتی با عشق آشقی و بر ما یک آهنگ پیدا کنی یک آهنگ که یا دو نجات پرستی نباشه که بگه که وطن زمان ایمان ده او اصلا از زیات معلومه حدیث می را جور کدان که محبت چی فهم نه فهم چې بله یو چیز جور کدان در حال کې چیز حقیقت نشه یعنی یو څوک ابلیس چی کتی ابلیس گوکه چې علامه د سوري araw ورشميږي چې تو چر اس سجده نه کړې ایمګ چون من از ادم کده بهتر هستم من باله. از ذاته ش افریده شوم او او از گل مهم. ها و یو از خاکه فريده شوه صحیح اس نه امروز یو کبر کړ کبر وا در حالی کې تنها یکبر لغت کبر یا کباره فقط به الله متعال اطناق مې شکه الله اکبر مې بله الله درستاس یعنی بزرګو بزرګو بسیار مسرکس درستاس نو که غمو شمه متوجي شوم زیاتره اشعار کې به نوم اهنګهای میهنی بعضې هغو مشکل په خاطر اهنګهای میهنی راو میدارنه دا دا چې به دلاله پستون وسمم چې خپله در حدیث آمده که آلات موسیقی هم در اسلام حرام است نه از ولی بله، میتونم چندین پادکست کنم چون میفهم موضوع بسیار کلان است موضوع بسیار دراز است موسیقی با همه دپرسیون کدام رابطه داره طبعا خودم هم اگه خودم سوال بدم وقتی موسیقی را زیاد انسان میشنوه انسان بسیار در دپرسیون میره بسیار همیشه جگرخون میواشه یعنی اون ذهن تو در اختیار خودت نه باشه چرا با شنیدن, شنیدن موسیقی یک سوال شد چرا با شنیدن موسیقی مست شما مست میشه با شنیدن موسیقی آرام شما غمگین میشه و, یا حتی گریه میکنی در حالی که میفهم که دروغ است در حالی که میفهم از این معلوم میشه که شما ذهنتان در کنترل خودتان نیست ذهن شما را کسی دیگه در کنترل گرفته که اون موسیقی است ماشاءالله دگه با این حساب okay. ما میتونیم بگیم که هر چیزی که انسان غافل از الله متعال میسازه او حرام است پیشتر گفتم آیه را بله بله بله, بله. دیگه موسیقی که از کنترل انسان از خود انسان خارج میسازه تو ناخداغا به به مفهوم و به مورد خفه میشی بله گریه میکنی یا مست میشی یک دفعه مست میشی یک دفعه گریه میکنی این موسیقی است که ذهن تو را کنترل میکنه دیگه هیچ چیز نیست دیگه بینی صاحب ما میتونیم که بگیم که موسیقی حرام است و همچنان تمام کردارهای بیهوده اشعار بیهوده اگه متوجه بسیاری اشعار آهنگا بسیار کثیف است بسیار خصوصاً پاپ میوزیک بسیار کانتری میوزیک بسیار دین 50 سنت چیزاره که بشنوی بیخی واقعا یگان چیزاش بیخی نمیتونی که انسانیت برش بگی انسانیت بگی واز یک فامیل نشستن مم. با موسیقی گوش میگیرن او دیگه موضوعات خو یک طرف یک اشعار کسیف دو آهنگ ذکر میشه که چطور با فامیل رو گوش میگیرن چقدر شرم یک جای شرم از یک مم. مسلمان که چنین اشعار را در آهنگ ها استفاده میکنه و ما واقعا بسیار متاسف هستم از این چیز و حدیث صحیح بخاری 987 د حضرت محمد صلی الله علیه و آله فقط یک عالی موسیقی را به حدیث کی دایره است بله داف میګنه داف میګنه یا داف می یا تمبور یه <تصفح> ام یک اخ سوال اخری مونږ بک کوم میوزیک د اسلام حلاله بله سوال اخری فقط د دا می دایره است د دا حدیث 987 کبلن گفتم صحیح بخاری و هم تران حدیث 5147 صحیح بخاری فقط یک آله موسیقی که باشون بگم که سای کدام ورژن یعنی پشتو عربی یا انگلیسی که رفرنس چک کنند دا چی از ترجمه های مختلف وجود داره فعلا هم عربی وجود داره فرق نمیکنه رفرنس باز فرق میکنه به هر از فتح الباری خو خوب خوب فتح الباری رو میتونه چک کنن دو هم وجود داره ماشاءالله دیگه بایني حدیث کې برشماره نبره شگفتم فقط یو عالم موسيقي کې دایرهس حلال دانسته شو هم در وخت خوشي البته در وقت خوشی که ای دوارسی و مثلا باشه در این وقتا حلال دانسته شده و یک گپ است بسیار مهم که دایره هم از خود یک قانون داره بله دایره چی که باید دایره یک خود ساختارشی درست که یک طرفش باز می باشه هر دو طرفش بسته نیست خو خو. او چیز دول میشه چیز میگن دول می فرق میکنه او یک خو خو. چیز علاقه است دایره که از خودش یک خاصیت داره که یک طرفش باز می باشه یک طرفش بسته می باشه جامعه موجود داره این فکر می کنم نه است جامعه است خاصن سابق مردمای سابق زیاد در محافل خود از استفاده میکردن دیگه به این حساب ما شما میتونیم بگیم که فقط یک عالم موسیقی که قسمی برتون گفتم دایره آه اما یک اپ دیگه مثلا اگه ما با این دایره اشعار کثیف استفاده کنیم دوباره یه حرام میشه حرام میشه کل چطور است هدف تو وکل فقط به دست او چطور است زمزمه بله من زمزمه اینگونه وکل زمزمه تا جایی که ما مطالعه کردیم خواندیم البته اگر اشارش خراب باشه او خوب او, او که کت موسیقی باشه نباشه وچی از حرام است فرض مثال اگر زمزمه میکنی وو کنه خدای دې ګوت زمزمه میکنی دغه دې زمزمې اشعار اس کی انسان قسمه برت گفت یا اشعار اس کی انسان به عشق عاشقی او فلان و... دور از الله وره ای تابلونو مو حکم کید او از دې یماست و اگر برعکس اگر فرض مثال بعضی چیزای باشه که به با عشق و عشقی راجع نشه و چیزای نباشه که به فحشا و منکرات انسان دعوت بکنه خب طبعا غیر از اون چیزا ما چی داریم دیگه چیز نیست مردم بلیو. که اگه زمزمه هم میکنن به نمی دلیل خود نشید ساس نشیدای که نشید میخوانن نشید باز, باز زیاد مردم سمی یوسف هم گوش میکنن چی نظر داره به زن بی مهند زن صدیقی ده به این حساب اگه ما شما بگیم در صحیح بخاری حدیث هست که حضرت مصلی میگه که در آخر زمان امه. از یک گروه از امت خود بودن که حالات موسیقی را به خود حلال میدن چهار حلال کردن یکی موسیقی حالات موسیقی پس اگر ما شما چون مسلمان هستیم هیچ مرجع معتبر از قرآن و حدیث نداره ما شما قسمی که اول گفتم خاطر ما راست بگیم سمی یوسف نشینده بودم کسی ما گفت که از یوسف حلال سه است یعنی چیش ما شوینیدم دیدم که اکثر د با باندې موسیقستان از ماهن زنه شونیدم دیدم که اکثر د باندې موسیقستان دې مردم هستند مثل یگان نشیدای زین بیکر او نه خوبه سن عبد الله رول او نه تقریبا حد خوب سن یک عیسا که د یو کیز نه یو تقریبا یک حد موسیقي نه درن لیکن اکثرش موسیقي درن و د زیر حدیث من که څو ځو د نږدې اخرت حرام هستند مردم به خود حلال خوات کده نمبر 1 زنه کی مردوم اولینگ ان گرل فرند بوائے فرند مسله حلال شت نمبر 2 ماسکه پوښدانه سلک او نمبر شراباس اول مردوم میم سوشل ډرن کرستم ابري شامس واخرش موسیقي یعنی الله رسول الله صلي الله عليه وسلم دای لائن موسیقيان دوخته پوینټ یک دی کی یاغ نفرک د مابین موسیقيس دا یو برچ پیغام دره چون خودت یک وخت بودی دغه برزوا بعد وګیم که من موش مسلمان استم قسمه کې بشتر گفتم هر وخت هر عمل را کوم انجام مې تم فقط از دید اسلام میتونیم بله ورا بررسی کنیم دیگه به اون حساب بهتر است فقط یک درخواستم از واس بهتر وقت مسخره کنار بگذاران ام دانی ام دانی ام دانی غناربه ځورن او با قران به شیزا رجوع کنن چیرې کم رجوع کنن سوال دی چې است برانداره قران او وځم بخونات چې 2000 چیرې یو کم مشکل مسلمانای د ای زمان البته کلی نه میګم ااستن بسیار جوانای مفکر استن جوانای عالم استن بسیاری از مردم مینه مشکل است که قران تلاوت میکنن اما کلی است که باید بفهمند به مانش بفهمند بفهمند مانش mm -hmm. که چی ده قران چی اومده چی گفته چون این قران وانید یک نامه است که از جانب پروردگار بر ما شما اومده ما باید توره بخون بفهمیم که چی گفته بر ما ماشاءالله این بسیار پوینت بهتر است چون وقتم تقریبا پراسته پوېنټ ټو مايک اگر یو نفر چاینیز د خونې د بخونې لپاره بټ نشو نه ده او د خونې بزوف بخونې فائدې نشته اگر به مونش بخونې موږ د خونې 1000 تومان مونډیم 1000 پاوند مونډي ماته ول بيږي فويدې شاس پیغامي اخري د باور میوزیک کسانو کې میوزیک مشن ون کسانو کې میوزیک د میوزیک مصرفستان یو پروډوسر یا, پرو یا اناونسر ار چی کساس د بخش مصرفستان چی درين دغه پیغام ما برازو نه مېست کې کوشش کولنن کی چیزی که حرام است پورا حرام بوګان چیز کی حلال است پورا حلال بشتره مردم ستن کین مشکل د مسکه وغشتا ستن 24 سال او ټول عمر شون اما اغه ایمان د یو چیز بسیار ساده او عادی فکر мекуنان صحیح است نه دیگه درخواست موضوعی است کی خیره مطالعه وکونن گپ مر قبول نکونن گپ خود قبول نکونن خودشان برن باز کنن صحیح بخاری ابن ماجه ترمذی خدان ببین ک موسیی ز چی ل بازیمین رسانهها چیخ بشا م موسیی نباش سانه چد ز رزدامنچا بناها وز موسییس چرا در برنامههای تفریهی موسیقیست در هر برنامهر که بیبینی موسیقی د اوا جا... شامل شده دلیلش چی است چون یه از طرف شیاطین کنترل میشه یک پوینت بسیار مهم نفرم که در در پادکاست گفتم میتونم نمیتونم بگم ما چون اکثر تلویزیون میرم در یک تلویزیون که زیاد مشهور است اونا فیصله کردن که ما موسیقی نمش پخش نکنیم سرشان فن قطع شد و تلویزیون افغانستان که در تاپ هستند اونا هر سال از سفارت خارجی فن نگیرن نمیتونن پیش برن مم. یک دوستم دیگه که تلویزیون اسلامی داره و رادیو اسلامی داره و گفت که ما با ما گفته شده موسیقی بنداز ما با 2000 دو دلار ماهانه فن میدیم با تلویزیون اگه موسیقی من 50000 دلار می گیرن. ام. و یک چیزی است که ما همیشه چک کردم میتونم چرا با خاطر موسیقی بنداختن موسیقی و برنامه موسیقی اونا فن میدن دیگه که لاتو داره مردم به لاچ پرفورمن بله دیگه اون داخل یک جمع بندی اگه ما شما بکنیم فقط یک جمع بندی بکنیم سرازی که هر چیزی کې انسان غافل از الله متعال بس و بسو ز روز قیامت حرام است هر چیزی کې باشه و بشمول مسقي دو می کې قسمه کې ما یې ستر یا له وحاله دي دي گفتم هر چیزی کې عباس باشه خرید فروش وخت زایمش هیڅ شی حرام است ودګي کې اگر ما شما قسمه کې پشتر گفتم و بیشتر شان وطن بيخي په شکل ایمان قرار مېتنه حرام است در اشار یا لی مدد کوم از لی مدد مینه شرک حرام است بر ما بووی کی یک موسیقي عزیز امونه ها دغه مبحثاره یک کنار بو گزاریم یک موسیقي رو بر ما یافت کنن کی یا به نامشرو به چیزای نامشرو امده و دا رات نه کوم و یم چیزی کی پشتر برتون گفتم د نه باشه هیڅ موسیقي د جنااره کی چیزونه نه باشه دغه زمانه هر مسقی یکي از از يا حتما شامل است و غير از او قسمي كه گفتم د بخوري شریف حديث است كه د اخر زمان اومتم خود باشن كه مسقي حلال ميدانند دغه بيني ساب ضروري است كه ما شما دغه بحث كنيم الله متعال مي كه هر کس اس پیغمبريت اطاعت کنه در حقیقت از ما اطاعت کرده. اتو الله و رسول بل. سايس ني دغه بيني ساب ما شما بهتر است كه به قران رجوع كنيم به حديث رجوع كنيم و دغه اي بهونه بهونه گیری را بونيم. چيزي كه حق سمو رو بوي. جزاك الله خيرا معلوماتي بيشار مفید و از دغه قران او سنت او همچون ز بخش زندگی شریک کدی ان شاء الله دایي برا مو میتونیم پودکاست دیگه داشه تا باشیم که چتو میتونیم که ست بیسټ با ممز میوزیک دستا خدا ور دریم و طرف قران او سنت بیرم او چتو میتون طرف قران سنت بیرم جزاك الله خيرا ان شاء الله دا پروگرام با میبینیم سلام علیکم و رحمت الله و برکاته